دا یار نن دا سوچ کرین کہ نیاڑی تا اسہ بھلو حق اسے اور نیاڑیک دا معاشرہ ٹی اوفتا اسہ بھلو اہمیت اسے۔ خاص کر بلوچستان نا نیاڑی، اونا تعلیم، اونا بے تعلیمی، اونا مظلومیت، تو او ہراڑے سلوک ءِ؟ اینو ننا دا اولیکو پروگرام ءِ اور دانا ہرا کہ مہمان ءِ ڈاکٹر شمع اسحاق صاحبہ۔ بلوچستان تو نمے تینے خبر ءِ کہ پاکستان نا کل آن بھلا صوبہ ءِ ایریا وائز۔ بلکہ نیمہ ءِ۔ جی، اور نیمہ نم پاکستان پاننگ کیرے۔ داٹی کرے اگر نن پان کہ ہمو کہ پارہ تہ پساوہ طبقہ نا، جی۔ اوٹی زیادہ تر کہ ارے نیاڑیک بریرہ۔ بلوچستان ٹی ہراڑے کہ نن کیمپ خلکونہ، فری میڈیکل کیمپ، اوڑے ننے نیاڑیک زیادہ بسرہ۔ اور نیاڑی تا ایشوک انت ئسر، زیادہ تر اوفتا ہیلتھ ایشو ئس۔ آنر کلنگ، یعنی کہ غیرت کے نام پہ جب عورت کو پائے نیاڑی ءِ خلیرہ، ہرا وخت ءِ خلیرہ کہ اوفتا غیرت بریکہ، یعنی نیاڑی اوٹی قصوروار مفک، نرینہ قصوروار مریک، لیکن سزا نیاڑی ءِ ملک۔ نما ڈسٹرکٹ مچھ خاران ءِ، ہاں۔ یا مکران ءِ، جی۔ The backward. لیکن داسہ ہرنہ تک اوفتا ہمو صورتحال ءِ۔ داسہ اگر ای تینا ڈسٹرکٹ ءِ شیو تو کل آن زیادہ روڈ جوڑ کروکا نیاڑی ای مسنٹ۔ نیاڑی تے کن ایڑے ایمبرائڈری سینٹر، دستکاری سینٹر جوڑ کرین۔ چنا تے کن، یوتھ آتے کن ایڑے کہ ارے فٹبال گراؤنڈ، بلکہ نم دا پابو کہ اسہ ہندنو گراؤنڈ اس کہ اوٹی نم فٹبال ہم کننگ کیرے، اوٹی نم کہ ارے تینا ہر پلے گراؤنڈ ءِ کہ ارے اوٹی شو کننگ کیرہ، مسنک ہم بریرہ، چناک ہم بریرہ، دا کل ہم بریرہ۔